ہائے۔ سائے سائے ترلے کراں۔ سائے سائے ترلے کراں، بھڄ تے پیریں ڈھہاں۔ جے نہ سانول الاوے تاں میں کیا کراں؟ ہائے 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 استاد۔ سائے سائے ترلے کراں، بھڄ تے پیریں ڈھہاں۔ جے نہ سانول الاوے تاں میں کیا کراں؟ رات ݙینہاں ایویں میں تڑپدا رہاں، جے نہ آرام آوے تاں میں کیا کراں؟ ہائے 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 ہائے۔ ہجر دا اے سمندر توݨے تار ہے۔ میں تھٻاکے تاں ݙاڈھے مریندا وداں۔ ہائے ہائے ہائے۔ میں تھٻاکے۔ ہجر دا اے سمندر توݨے تار ہے۔ میں تھٻاکے تاں ݙاڈھے مریندا وداں۔ میݙی قسمت پٹھی ہے، جے قدرت میکوں ݙیوے گڑتیاں گتاوے تاں میں کیا کراں؟ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے استاد صاحب۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیوے گڑتیاں گتاوے تاں میں کیا کراں؟ ہاں، ہاں، ہاں۔ اساں مے کش نسے ایجھے۔ آہا۔ جو مے خانے دے وچ ساکوں۔ آہا۔ اساں مے کش نسے ایجھے۔ جو مے خانے دے وچ ساکوں۔ آہا۔ ملے تل دی بھانویں ڳل دی، اکھیں بند کر تے پی ویندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ملے تل دی بھانویں ڳل دی، اکھیں بند کر تے اکھیں بند کر تے پی ویندوں۔ ساݙا انداز مے نوشی زمانے توں نرالا ہے۔ نظر ساقی ملاوے چا، اساں پرباش تھی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت خوبصورت۔ اساں پرباش تھی۔ آہا۔ کیا بات ہے استاد صاحب۔ اے ہک رباعیات امدی پئی ہے۔ ماشاءاللہ۔ تیݙے مے خانے وچ ساقی، اونویں تاں کئی کمی کائنی۔ تیݙے مے خانے وچ ساقی، اونویں تاں کئی کمی کائنی۔ مٹورے مے دے منہ تارن اتے ساغر کھڑکدے پن۔ ہائے ہائے ہائے۔ مٹورے مے دے۔ اونویں تاں کئی کمی کائنی۔ مٹورے مے دے منہ تارن اتے ساغر کھڑکدے پن۔ تیݙی پر شان وچ ساقی نہیں ول وانجھ ہیٹھاں دی۔ کہیں کوں مے منہ پئے ڳی تے کوئی پیاسے پھڑکدے۔ ہائے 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 ہائے۔ واہ واہ واہ۔ غزل ہے تازہ۔ بہت خوبصورت استاد صاحب۔ اللہ حیاتی ݙے۔ سݨیندے پئے ہن پہلے نظم دے وچ۔ ماحول بالکل جیڑھی ترجمہ۔ سموری راند ہے جئیں وی رسائی۔ جئیں وی رسائی۔ سموری راند ہے جئیں وی رسائی۔ جئیں وی رسائی۔ بس اوہو ڄاݨے۔ ہائے ہائے۔ سموری راند ہے جئیں وی رسائی۔ بس اوہو ڄاݨے۔ یا جئیں کیتے، یا جئیں کیتے بݨی ساری خدائی۔ سموری راند ہے جئیں وی رسائی، بس اوہو ڄاݨے۔ یا جئیں کیتے بݨی ساری خدائی۔ اوہو ڄاݨے۔ بس اوہو ڄاݨے۔ اور لکاوݨ عیب لوکیں دے۔ لکاوݨ عیب لوکیں دے۔ لکاوݨ عیب لوکیں دے، صفت ہے میݙے اللہ دی۔ بے شک، بے شک استاد صاحب۔ لکاوݨ عیب لوکیں دے، صفت ہے میݙے اللہ دی۔ نہ کیتی کر کہیں دی وی برائی، بس اوہو ڄاݨے۔ کیا بات ہے، کیا بات ہے استاد صاحب۔ لکاوݨ عیب لوکیں دے۔ کیا بات ہے۔ صفت ہے میݙے اللہ دی۔ نہ کیتی کر کہیں دی وی برائی۔ اوہو ڄاݨے۔ اوہو ڄاݨے۔ اور اگھاڑے عیب جو ٻئے دے، اگھاڑا آپ وی تھیندے۔ کیا بات ہے۔ اگھاڑے عیب جو ٻئے دے، اگھاڑا آپ وی تھیندے۔ اگھاڑا آپ وی تھیندے۔ اے راز ہے خلق و خالق دا، سچائی بس اوہو ڄاݨے۔ ہائے ہائے ہائے، کیا ہی بات۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت۔ اگھاڑا آپ وی تھیندے۔ اللہ حیاتی ݙے۔ اے راز اے خلق و خالق دا۔ بے شک۔ سچائی بس اوہو ڄاݨے۔ بے شک۔ اور ہدایت بھانویں گمراہی، اوہو خود آپ تاں ݙیندے۔ بے شک، بے شک، بے شک۔ ومن یضلل فلا ہادی لہ، ومن یہد اللہ فلا مضل لہ۔ آہا، ہدایت بھانویں گمراہی۔ بھانویں گمراہی، اوہو خود آپ تاں ݙیندے۔ توں اپݨی کر، نہ کر چنتا پرائی، بس اوہو ڄاݨے۔ ہائے، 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 ہائے۔ توں اپݨی کر۔ ایویں، ایویں، صحیح ڳالھ۔ نہ کر چنتا پرائی۔ بس اوہو ڄاݨے۔ بس اوہو ڄاݨے۔ بس اوہو ڄاݨے۔ اور اوندے ناں تے جے کئی منگدے، آہا۔ بنا حاشا ݙتیں کجھ ݙے۔ بے شک، ہائے، ہائے، ہائے۔ بنا حاشا ݙتیں کجھ ݙے۔ اوندے ناں تے جے کئی منگدے، تاں بن حاشا ݙتیں کجھ ݙے۔ اوندی اصلی یا ہے نقلی گدائی، بس اوہو ڄاݨے۔ اوندے ناں تے جے کئی منگدے، تاں بن حاشا ݙتیں کجھ ݙے۔ اوندی اصلی بھانویں نقلی گدائی، بس اوہو ڄاݨے۔ اور بݨا معیار توں اپݨا۔ بھلا بݨا معیار توں اپݨا۔ نہ ودھ گھٹ کر کہیں قد کوں۔ ہائے ہائے۔ اپݨے ذاتی معیار بݨا کے لوکاں کوں تولݨ شروع نہ کر ݙے۔ معیار اوہو جیہا ہکو ہے۔ ہائے ہائے۔ بݨا معیار توں اپݨا۔ نہ ودھ گھٹ کر کہیں قد کوں۔ کہیں قد دی اچائی یا جھکائی، بس اوہو ڄاݨے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بݨا معیار توں اپݨا۔ کیا ہی بات ہے استاد جی، واہ، واہ، واہ۔ بݨا معیار توں اپݨا۔ نہ ودھ گھٹ کر کہیں قد کوں۔ بے شک، بے شک۔ کہیں قد دی اچائی یا گھٹ جھکائی، بس اوہو ڄاݨے۔ سوہݨا پیغام، کیا ہی بات۔ اور اتھاں ہر پیکر اے، اتھاں ہر ہر پیکر اے۔ اتھاں ہر پیکر اے تصویر، شاہکار مصور۔ اتھاں ہر پیکر اے تصویر، شاہکار مصور دا۔ توں کر تکریم انسان دی، وݙائی بس اوہو ڄاݨے۔ اتھاں ہر پیکر اے تصویر، شاہکار مصور دا۔ توں کر تکریم انسان دی، وݙائی بس اوہو ڄاݨے۔ اور تکریم۔ سبحان۔ اوندی مرضی دے تابع اپݨی مرضی کوں رکھݨا ہے۔ انشاءاللہ۔ اوندی مرضی دے تابع اپݨی مرضی کوں رکھݨا ہے۔ او ݙیوے وصل یا ݙیوے جدائی، بس اوہو ڄاݨے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اوندی مرضی دے تابع۔ کیا ہی بات ہے استاد صاحب۔ واہ، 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 واہ۔ اللہ حیاتی ݙے، ماشاءاللہ۔ اوندی مرضی دے تابع اپݨی مرضی کوں رکھݨا ہے۔ او ݙیوے وصل یا ݙیوے جدائی، بس اوہو ڄاݨے۔ اوہو ڄاݨے۔ ایویں صحیح۔ اور ماشاءاللہ۔ نہ بݨ منکر نکیر ایویں۔ واہ۔ نہ بݨ منکر۔ زمین تے زندہ لوکیں دا۔ ہائے، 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 ہائے۔ نہ بݨ منکر نکیر ایویں، زمین تے زندہ لوکیں دا۔ میݙی رندی تے تیݙی پارسائی، بس اوہو ڄاݨے۔ نہ بݨ منکر نکیر۔ کیا ہی بات ہے۔ بہت سوہݨی، کیا ہی بات، کیا میسج۔ نہ بݨ منکر نکیر ایویں، زمین تے زندہ لوکیں دا۔ ہائے، ہائے، ہائے۔ میݙی رندی تے میݙی رندی تے تیݙی پارسائی، بس اوہو ڄاݨے۔ ہائے، ہائے۔ بے شک۔ اور ندیم اے کیوں سچیندیں توں جو میں سب توں سیاݨا ہاں۔ کیا بات ہے۔ ندیم اے کیوں سچیندیں توں جو میں سب توں سیاݨا ہاں۔ کہیں دی سوچ دی کتنا رسائی۔ بس ہو جائے۔ ندیم وی کیوں سچیندیں توں جو میں سب توں سیاݨا۔ سیاݨا، کیا ہی بات ہے۔ کہیں دی سوچ دی کتنی رسائی۔ بس او ڄاݨے، کیا ہی بات ہے، ایویں صحیح ہے۔ سموری راند ہے جئیں وی رسائی۔ بس او ڄاݨے، ہائے ہائے۔ یا جئیں کیتے بݨی ساری خدائی۔ بس او ڄاݨے، ہائے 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 ہائے۔ واہ واہ واہ۔ ٻہوں خوبصورت سئیں۔ کیا ہی بات ہے استاد صاحب۔ ہک تازہ تازہ بیت میں پیش کرݨا چاہنداں۔ شہباز صاحب۔ واہ واہ واہ۔ کتنا سچا۔ کتنا سچا۔ ہے حال۔ ہے حال۔ ٻالیں دا۔ ہائے ہائے۔ ایویں صحیح میں۔ کتنا سچا ہے حال ٻالیں دا۔ ٻالیں دا۔ رب دا روپ ہے جمال ٻالیں دا۔ ہائے ہائے ہائے، ایویں صحیح میں، ایویں۔ کتنا سچا ہے حال ٻالیں دا۔ رب دا روپ ہے جمال ٻالیں دا۔ رب دا روپ ہے جمال ٻالیں دا۔ اور غلطی ٻالیں دی غلطی نہیں ہوندی۔ ایویں صحیح، ایویں، ایویں۔ غلطی ٻالیں دی غلطی نہیں ہوندی۔ پاک ہے وال وال ٻالیں دا۔ غلطی ٻالیں دی غلطی نہیں ہوندی۔ ہاں، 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 ایویں۔ پاک ہے وال وال ٻالیں دا۔ ٻالیں دا۔ اور رنگ، مذہب، زبان تے ذاتاں۔ واہ، واہ، واہ۔ رنگ، مذہب، زبان تے ذاتاں۔ کائنی ہرگز سوال ٻالیں دا۔ ہائے، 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 ہائے۔ رنگ، مذہب۔ ہاں، ہاں، ہاں۔ ایویں صحیح۔ رنگ، مذہب، زبان تے ذاتاں۔ کائنی ہرگز سوال ٻالیں دا۔ ٻالیں دا۔ اور چرچ مندر مسیت دے جھیڑے۔ واہ، چرچ مندر مسیت دے جھیڑے۔ مندر مسیت دے جھیڑے۔ توں ہے واندا خیال ٻالیں دا۔ چرچ مندر مسیت دے جھیڑے۔ توں ہے واندا خیال ٻالیں دا۔ اور لڑ اجھو پن، اجھو مݙیے ٻیٹھن۔ ہائے، ہائے، ہائے۔ ایویں صحیح وے، ایویں۔ لڑ اجھو پن۔ اجھو مݙیے ٻیٹھن۔ لڑ اجھو پن، اجھو مݙیے ٻیٹھن۔ لڑ اجھو پن، اجھو مݙیے ٻیٹھن۔ ہاں۔ لڑ اجھو پن، اجھو مݙیے ٻیٹھن۔ نت یارانہ بحال ٻالیں۔ وݙے لڑدن تے وݙے لڑدن۔ دم تک الیندے نہیں۔ سارے یار ہی ݙٹھے ہوندے، آندے نہیں خود۔ ہائے ہائے۔ لڑ اجھو پن۔ ہائے ہائے۔ اجھو مݙیے ٻیٹھن۔ ہائے۔ نت یارانہ بحال ٻالیں دا۔ ایویں صحیح میں۔ اور لوبھ، نفرت، نہ بغض، نہ کینہ۔ ایویں۔ ہائے ہائے۔ حقیقت۔ لوبھ، لالچ۔ لوبھ، نفرت، نہ بغض تے کینہ۔ صوفیانہ خصال ٻالیں۔ ہائے ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ ایویں صحیح۔ لوبھ، نفرت۔ کیا تشبیہ۔ کیا ہے؟ نہ بغض تے کینہ۔ واہ۔ صوفیانہ خصال ٻالیں دا۔ ٻالیں دا۔ اور بݨ ہن فرشتے، ہن فرشتیں دے وانگ پاکیزہ۔ ہائے ہائے۔ ہن فرشتیں دے وانگ پاکیزہ۔ فرشتیں دے وانگ پاکیزہ۔ عین فطرت حوال ٻالیں دا۔ ہن فرشتیں دے وانگ پاکیزہ۔ عین فطرت حوال ٻالیں دا۔ اور ودھ عمر نال ویر وی امدن۔ آہا، ودھ عمر نال ویر وی امدن۔ کیا ہی بات، ایویں صحیح میں، بے شک۔ عمر جو ودھدے نال ویر تے دشمنایاں وی ودھ ودھ ویندن، ایویں صحیح، حقیقت۔ ودھ عمر نال ویر وی ویندن۔ ویر وی امدن۔ ویری ہوندا نی ٻال ٻالیں۔ ہائے، ہائے، ہائے۔ کیا ہی بات ہے۔ ویری ہوندا نی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ حیاتی ݙے، ماشاءاللہ، بے شک۔ واہ واہ، کیا ودھ عمر نال ویر وی امدن۔ کیا خیال ہے؟ ویری ہوندا نی ٻال ٻالیں دا۔ اور کجھ ملے تاں ونڈا تے ورتیندن۔ ہاں، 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 ایویں سئیں، ایویں۔ کجھ ملے تاں ونڈا تے ورتیندن۔ کجھ ملے تاں ونڈا تے ورتیندن۔ خلق ہے بے مثال ٻالاں۔ ہاں، ایویں سئیں، ایویں۔ کیا ہی بات۔ کجھ ملے تاں ہائے ہائے، رل تے ونڈا تے ورتیندن۔ ہاں، ہاں۔ خلق ہے بے مثال ٻالیں دا۔ اور اڄ دا وپرا نہ کل دی کئی چنتا۔ ایویں سئیں۔ ہائے ہائے۔ اڄ دا وپرا نہ کل دا کوئی چنتا۔ نہ کل دی کئی چنتا۔ آہا۔ ہے توکل کمال ٻالیں دا۔ ہائے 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 ہائے۔ اڄ دا وپرا۔ ہائے ہائے ہائے۔ نہ کل دی کئی چنتا۔ ہے توکل کمال کمال ٻالیں دا۔ ایویں سئیں، ایویں۔ کیا ہی بات۔ اور جوڑ پتلے محل بݨاوے۔ ہائے، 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 ہائے۔ ٻالیں دی۔ جوڑ پتلے محل بݨا ٻاہندے۔ جوڑ پتلے محل بݨا ٻاہندن۔ تخت خاکی جلال ٻالیں دا۔ ہائے، ہائے، ہائے۔ تخت خاکی۔ جوڑ پتلے محل بݨا ٻاہندن۔ تخت خاکی جلال ٻالیں دا۔ اور مقطع ہے کہ خوش جے رہݨا ندیم ہے تیکوں۔ ہاں، ہاں۔ خوش جے رہݨا ندیم ہے تیکوں۔ ندیم ہے تیکوں۔ ول طریقہ سنبھال ٻالیں۔ خوش جے رہݨا ندیم ہے تیکوں۔ ہاں، ہاں۔ ول طریقہ سنبھال ٻالیں دا۔ کیا بات ہے۔ کتنا سچا ہے حال ٻالیں دا۔ ہاں، ہاں، ہاں۔ رب دا روپ ہے جمال ٻالیں دا۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، واہ، واہ۔ اللہ حیات۔